السلام عليكم ورحمة الله وبركاته. ودي تكبراتشو وندموشينا اهتوشي بيالاتشو بات اندمنا اللاتشو لين يا الله سلام ازنتونا بركاتو لهولاتشو مدرساتشو يالكوين اگراتشن بزو يمياسزنو انا يمياسلك سو يمياسچنكو انداند واري ووچ ويمزينا ووچ اندال لبات امنا اللهوين بتالي سامونون بهاجراتشن وساننا بتأم كبعض نجروش درسوا بات كالن يا إرسبرس بعلو تجروش يهوت متفاتوش بتأم بزوه يهوتوشن أسكفلونال بقولهم وجلعي عندهم بتفترود جمو بهنو يجرف أدقة بعفار بندزيوم ب أمراو كللنا نيو بنشانقول ويم إذا أكبابي لاي بمولو اندازيوم سلت إنا ليلوش أكبابي وچم لاي بغرفوش أدقا قدات درسو بنال بزو اندمو تشاچن بزو تو تشاچن تفناك لوال اسكاهونم چگرو اندال لنو بزي لاي يمي ربار ربو يمي لفو وغنو تشاچن نا واندمو تشاچن اندازيوم بزي قدائي لايم انجست بميادر قاتشو نجروش بمولو يبلت أنجر سرع عندما يفلقنا بزو نجر عندما يتبك بن أمونو أهون دقمو بتعام يتبابا سنة بتعام تشجر كون بن نجر عندو عم بتعانو عم بتعام اندزيو بتعام حقرات شنين يام مساء بتالي دقمو يا جبريون يا إيتوبيا 8% يا إيكونومي والتاي هونون يجبرون أكبابي بتعم تشجروست إياه كتتن دهون النوقل. قدي الله سبحانه وتعالى عند زينت مدفوع يهونون جروتشن بمولو عند ياسو قدلن الله سبحانه وتعالى يلمنن يلمنكن بتجوادين دجمو يمنشلون ب information ميهون بجنزب ميهون بتلايو بمنشلاتشون جروتش ሌላው ቀርቶ ቤተሰቦቻችን ተጎጂዎቹ ገጠር ያሉት የኛው ቤተሰቦች ናቸውና ዞር ብለን እንድናያቸውና እርዳታችንን እጆቻችንን እንድንዘረጋላቸው በዚህ አጋጣሚ ጥሪን አቀርባለሁኝ። እንዲሁም በስደት ዓለሙ በሳውዲ አካባቢ በተለይ ደግሞ እንደዚሁም ሌሎችም የአረቡ ዓለም ላይ በጣም ብዙ ወንድሞችና እህቶቻችን ስቃይ ላይ ናቸው። በተለይ በሳውዲ በአሁኑ ሰዓት በጣም በሚገርም ሁኔታ ورقات نوروم على نوروم براندم زنبلو تشا يافسو يميوس لبتنا كذا بوهلا اترتو كاقلو اللوت بوهلا عندان دون ميلكو بات ليلاون دقمو بدقام عالبالي هنا بوتا عسكمتو كذبا فيت باسا ينو ملكو اسكمي سافر درس باللو بروسس بدقام سك ايوست يميالفو بات ونيتاني اللو عندنا زي عينات نجاروش انجدي بتقام وستاتشنن يمي قدوت يمي اسلك سون ترو يالهونو نجاروش اندالونا اندا تكامتو هونو بقون ندقمو بقرآن ملاي اندالو إنه هو أضحك وأبكى باندو سياسلك سن باندو ياسكنال انام بسراتي هونو دس يميلونا يبال يمي اسبلو نجاروش نمدقمو كقون الله ستونا لنا ከዛ አቋያ በዛሬው ዕለት ፋና ቴሌቪዥን የአረብኛ ቋንቋ ስርጭት በይፋ መጀመሩና የዛን መክፈቻ የተወሰኑ ፕሮግራሞች ማድረጉ በጣም ደስ ብሎኛል። እናንተም እንኳን ደስ አላችሁ። ስለዚህ በዚህ አጋጣሚ አላህ መጥፎ የሆኑ ነገሮችን ጥሩ ያልሆኑ ነገሮችን በሙሉ አስወግዶልን መልካም ነገሮችን ሀገራችን ላይ የበለጠ እንዲያስፋፋልንና ጥሩና ቸው የሚባሉ ነገሮችን ሁሉ በተለያዩ በመንሰማቸው በየሚዲያው በመንሰማቸው በሀገር የተለያዩ በፓርክ በመሳሰሉት ስራዎች ላይ ያሉትም ይሁኑ በገጠሩ አንዳንድ አንበጣ ባልመታቸው ክልሎች በኦሮሚያ አካባቢ በመሳሰሉት የተከሰቱ ደግሞ ደስ የሚሉ የእርሻ የመሳሰሉት ስራዎች ስኬት አለ እና እነዚህና ሌሎች ደግሞ በጣም ደስ የሚሉ ሌሎች ወሬዎች ደግሞ ከሚባሉት ዛሬ አንድ ወገኔ ከአውስትራሊያ ደውለው በጣም በአባይ ጉዳይ ላይ ለአባይ እርዳታ በጣም ብዙ ብር እንዳሰባሰቡና ቁጥሩንም በተመለከተ ይሁን እንዲሁም ደግሞ በአጠቃላይ ስራቸውን በተመለከተ አንድ ላይ
የምንሰራበትና እንዲሁም ደግሞ ተገናኝተን በዚህ ሚዲያ ላይ የምንወያይበትም ቀን ኢንሻአላህ እንደሚኖር ተስፋ አለኝ። በዚህ በአሜሪካ አካባቢ ኮቪድን ወይም የኮሮናን ስርጭት ለመከላከል በሚል የተለያዩ ስቴቶች ላይ ወይም የክፍለ ከተማዎች ላይ የተለያዩ ስራዎች ይሰሩ ነበርና በትላንትናው ዕለት ናሽቪል ከተማ ወገኖች በጣም ደስ የሚል የሆነ ስብስብ አድርገው በዛም ላይ ፕሮግራም ነበረኝና እነሱም በጣም ጥሩ ነገር እየሰሩና ለሀገራቸው ወደ ኮቪድ በኮቪድ ለተጠቁ አካሎች የእርዳታ የማሰባሰብ ስራ እየተሰራ እንደሆነ ሰምቻለሁ። ይህና ሌሎችም እንግዲህ በጣም ብዙ ውስብስብ የሆነችው አገራችን በብዙ ነገሮች እያለፈች ባለችበት ሁኔታ መልካሙን እያነሳን እየተደሰትንበት ደግሞ መጥፎውን ደግሞ በጋራ በውይይት እንዴት አድርገን እንቅረፈው የሚል ዓለም ውስጥ ነው ያለነው እና በዛ አላህ እንግዲህ መልካሙን ነገር እንዲያመጣልን እየተመኘሁኝ ዛሬ በፋና ብሮድካስቲንግ የቴሌቪዥን የአረብኛ ቋንቋ ስርጭት በይፋ መጀመሩን ተከትሎ አንዳንድ የእውቅ የሆኑ የአረብኛ ጋዜጠኞች ውይይት አድርገውበታል ለመክፈቻ የሚሆን። ያንን ነው ዛሬ ይዤላችሁ የቀረብኩት። በውይይቱ ላይ ወንድም መሐመድ ጣሃ ተወኩል፣ ኡስታዝ መሐመድ ጣሃ ተወኩል የአልጀዚራ የአዲስ አበባው ቢሮ ዋና ኃላፊ፣ እንደዚሁም ወንድም አንዋር በአረብኛ በፖለቲካ ትንተናና እንዲሁም ደግሞ በሌሎች ጣቢያዎች ላይ በኢትዮጵያ ጣቢያዎች ላይ በአረብኛ የተለያዩ ፕሮግራሞችን በመስራት የሚታወቅ ወንድሜ ነው። አንድ ቀን የእሱን እንደዚሁ በቴሌቪዥን በተለያዩ ውይይቶች ላይ ሲያደርግ የነበረውን ፕሮግራሞች ኢንሻላህ የምተረጉምለት ይሁንና የበለጠ አስተዋውቃችኋለሁ። በዛሬው ዕለት ግን የወንድም መሐመድ አልዓሩሲን ንግግር ብቻ እንዲሁ ለማስተዋወቅ ያህል ብቻ በፋና ብሮድካስቲንግ የተደረገው የአረብኛ ዝግጅት ምን ይመስላል፣ ጥራቱን የመሳሰሉትን አስተያየቶች ካሉንም እንድንሰጣቸው በሚል አንድ ከፕሮግራሙ ላይ ቆረጥ አድርጌ የወንድሜ መሐመድ አልዓሩሲን ፕሮግራም ብቻ ላሳያችሁ ወደድኩኝ እና በዛውም ወንድም መሐመድ አልዓሩሲን በዚህ ላይ እንኳን ደስ አለህ እንድንለው እንደዚሁም ደግሞ እሱም ይህ ፕሮግራም እንዲተረጎም ስለፈለገ በዛውም ይህንን ፕሮግራም ለእናንተ ላሳያችሁ ወደድኩኝ። ስለዚህ ወደሱ እመራችኋለሁ። ፕሮግራሙ ከኋላ እንግዲህ በምታዩት ስክሪን ላይ እንዲጫወት አደርገዋለሁኝ፣ እተረጉምላችኋለሁ። ብስሚላህ نشكركم السيد محمد على هذه النصائح القيمة ونسعد تواجدكم معنا. والآن معنا السيد الإعلامي المشهور محمد العروسي، نشكرك على تواجدك معنا. الأستاذ محمد، ما هي أهمية هذا القرار من قبل؟ قدي بمجمرة بروغرام لاي تستنق دو ينبروت أستاذ محمد طه توكل يا الجزيرة يا إتوبيا يا أديس أبا يا اللوبيرو ዋና ኃላፊ ነበሩ። በጣም ደስ የሚሉና ጥሩ የሆኑ ከልምድ ላይ በጣም ለብዙ ዓመታት ያካበቱትን ልምድ ከማካፈል አኳያ በዚህ በፋና ቴሌቪዥን የተደረገውን ነገር ደስታቸውን ነው የገለጹበት። እንግዲህ ስቱዲዮውን በተወሰነ ደረጃ ወይም አቀራረባቸውን በተወሰነ ደረጃ እንድታዩት አንድ ጊዜ በትልቁ ስክሪን እንየው። فانا بافتتاحها قسما عربيا في خلال توطيد العلاقات بين إثيوبيا والعالم العربي وتوضيح موقف إثيوبيا من خلال استخدامها نهر النيل وموضوع سد النهضة بشكل عام. تحية لك أخي الكريم وتحية لضيوفك الكرام ولكل من حضر في هذه القناة لافتتاح هذه أو هذا القسم العريق الذي أسميه عريقا من أول يوم لميلاد. እንግዲህ እንደምናየው ነው ወንድሜ መሐመድ አልዓሩሲን ጋብዘውት ፕሮግራም ጀምረዋል። የዚህ ፕሮግራም መክፈቻ ላይ ቀደም ባየነው ሁኔታ ኡስታዝ መሐመድ ጣሃ ተወኩልና ያወለን ወንድም አንዋርን ከጎንና ያወለን እንዲሁም ወንድሜ መሐመድ አልዓሩሲ። ስለዚህ በመሐመድ አልዓሩሲ ጥያቄ ነው የጀመረው የፋና ብሮድካስቲንግ የአረብኛ ጋዜጠኛው። እስኪ የሚለውን እንስማው። نشكركم السيد محمد على هذه النصائح القيمة
ونسعد تواجدكم معنا. والآن معنا السيد وندم محمد طهن توكلن كان يقار بزيه يدستاتشن كان تكافي هونو زيه بروغرامات شلاي سلتغينيو كلب نامسقنا لن كالوبو هلا ودى وندم أستاذ محمد العروسي نو أبكى تتايه نو اللامي المشهور محمد العروسي، نشكرك على تواجدك معنا. الأستاذ محمد، ما هي أهمية هذا القرار من قناة فانا بافتتاحها قسما عربيا في خلال توطيد العلاقات بين إثيوبيا والعالم العربي وتوضيح موقف إثيوبيا من خلال استخدامها نهر النيل وموضوع صد النهضة بشكل عام؟ يا ريد إيمان، يا تلفزيون ويم يا برودكاستينج فانا برودكاستينج يا تلفزيون يا عربي يا قان قاس رجت መጀመሩን በተመለከተ አሁን ወደፊት ከሚያደርጋቸው ትልቁ ስራዎች ከአረቡ ዓለም ጋራ ያለውን ግንኙነት ሰፋ ማድረግና የኢትዮጵያን ድምጽ ወደ አረቡ ዓለም ማሰማት ነውና በተለይም ደግሞ ከዚህም ሆነ በተለይ ከናይል ጋር በተያዘ ወይም አባይ ወንዝ ጋር በተያዘ ከግብጽ ጋራ እንዲሁም ከሱዳን ጋር ባለን ግንኙነት እዛ ላይ ልናበረክተው የምንችላቸው ነገሮችን ከአረብኛው ጋር በተያያዘ ምን ሊመስል ይችላል ብለው ያስባሉ ብሎ ነው ወንድሜ መሐመድ አልዓሩሲን የጠየቀው። تحيه لك اخي الكريم وتحيه لضيوفك الكرام ولكل من حضر في هذه القناه لافتتاح هذه او هذا القسم العريق الذي اسميه عريقا من اول يوم لميلاده. بمجمره ሁላችሁንም ይሄንን ፕሮግራም ያዘጋጃችሁትና ለዚህ ደግሞ በጣም ቆንጆ ለሆነ ካሁኑ በጣም ልዩ ለዋለሁኝ ነው የሚለው አሪክ ማለት በጣም ዲፕ የሆነ ጠለቅ ብሎ በደንብ ታስቦበት የተሰራ የሆነ ምርጥ የሆነ ስራዎቻችሁን በጣም አደንቅላችኋለሁ ደስ ብሎኛል እንዲሁም ተመልካቾቼም በሙሉ እንኳን ደስ አላችሁ ብዬ ልጀምር እፈልጋለሁኝ ነው የሚለው أنني أرى فيه بإذن الله أن يكون يعني القسم الذي يحقق المطالب العربية التي يتمناها كل متحدث باللغة العربية وهو يشاهد القنوات والفضائيات والمنصات الإثيوبية تتحدث باللغة العربية لتخاطب أقواما. يه جماري برقت أي النات ما نينيو بعربينيا ليلة وعلم لسا مومي قباون نقر لسا ما يميشل بتعم تلك الدلي ميكفت كمون وعقويا يا عربينيا تناغاري يهونن هبرت سب بمولو بزيه قد دايلاي بسف فيو عقاج هونو اندازيوم دستنيا هونو بسف فيو بزيه چانال وين بزيه بزيه تابيا بتعم تلالك سراوچن مسرات اندم ياسچل عوقو بدم بادرغو ليزا قاجنا لبوم دستنيا ليهون اندم يشل يفهمون لغتهم، يتحدثون بأحاديثهم، يتثقفون بثقافاتهم. فعندما نشاهد ونبصر أن هناك من أقدم على هذه الخطوات وفتح هذه المنابر ليقدم المواد الموضوعية المنطقية ذات المصداقية العالية. إنجليه بالو يتريأيو يتوبيا سبتر ب. ስልጣኔዋ ጉዳይ ላይ በሀገር በውስጥ የተለያዩ የቱሪዝም ወይም የተለያዩ የጉብኝት ቦታዎችን ጋር በተያያዘ ሌሎችም የኢኮኖሚም የሌላም የማህበራዊም ዘርፎች ጋር በተያያዘ ሀገሩን የሚያቃትን ያህል አውቆ በራሱ ቋንቋ ሌሎችን ለማስተዋወቅ ሌሎችን ለማሳወቅ በጣም ትልቅ የሆነ እድል የከፈተ በጣም ወንድሜ መሐመድ አልዓሩሲ ከአነጋገሩ ራሱ በጣም ደስተኛ እንደሆነ ነው የሚታየኝ። ምክንያቱም አንዳንድ ሀሳቦች በተለይ ብዙ ሀሳቦች ውስጣችን ይዘን ያንን ግን ማለት ሳንችል ይሄ እኔም ጋር ያለ ስሜት ነው በነገራችን ላይ እና በጣም ብዙ ነገር ማለት ፈልጋለሁ ግን የት ሄጄ ነው ምለው ማለት በምን አይነቱ ጣቢያ ላይ ነው ምለው ብዬ ሳስብ ግን ያንን እድል የማግኘቱ እድል ኢትዮጵያ ላይ በጣም ትንሽ ነበር እና አሁን ግን ይሄ ጥሩ ጅማሬ ነው በወንድሞቻችን ፋና ይህንን እድል ስለተከፈተ ይህንን እድል ስለከፈቱ ወንድሜ መሐመድ አልዓሩሲ ደስታውን ነው እየገለጸ ያለው እኔም በዛውም ደስታዬን ልግለጽላቸው እና ይሄ ጥሩ ጅማሬ ነው وبكل شفافية وحيادية فإننا نفخر تماما كما أنني أفتخر بأنني كنت من أوائل الذين رفعوا هذه الراية بفضل الله عز وجل نعم يزيه بتعم نتعه هونن يفلقنون حساباتشنن لن
ሰጥበት የምንችልበት የሆነ ሚዲያ የራሳችን የሆነ ሚዲያ በመከፈቱ በጣም ደስተኛ ነኝ። በተለይም ደግሞ ይህንን የአረብኛ አስፈላጊነትና ከአረቦቹ ዓለም ጋር በተያያዘም የመጀመሪያው ትግሉን ከፋች ከመሆኔ አንጻር ይህንን ነገር በማየቴ በጣም ትልቅ የሆነ ደስታና ለእናንተም ለራሴም ትልቅ የሆነ ክብር እንደተሰማኝ በዚህ አጋጣሚ ልገልጽ እወዳለሁ ነው የሚለው። وتلقينا القبول بفضل الله عز وجل من الشعب الإثيوبي العريق والذي كان إلى جوارنا طيلة هذه المسيرة المباركة. طبعا لا يوجد ما أضيفه على كلام أستاذنا الكبير الذي حضر في هذا المكان بزيه عقاد أمي اندي حينتنا بتعم تلك هنا የሀገራችንን ማንነት የሀገራችን ምንነት ለሌላው ዓለም የምንገልጽበት የሆነ በጣም ልዩ የሆነ መድረክ ለኛ በመከፈቱ በጣም ደስተኛ ነኝ። እናም ለዚህ ደግሞ አይነቱ ሂደት ከኛም በተጨማሪ በጣም ብዙ ነገሮች ከጎናችን ሆኖ ሲረዳን የነበረው ወንድማችን መሐመድ ጣሃ ተወኩል እሱ በጣም ብዙን ብሎታል። እሱ ላይ መጨመር በጣም ይከብዳል። እናም በአጠቃላይ ግን ትልቅ የሆነ ነገር ነው የተሰማኝ ነው ሚለው አና الاستاذ محمد طه توكل والذي اسميه شخصيا عملاق الاعلام العربي في افريقيا وفي القرن በአፍሪካ ቀንድ እንዲሁም በተለይም ደግሞ በኢትዮጵያ ላይ ትልቅ የሆነ አንጋፋ ይለዋል። አምላክ ማለት አንጋፋ የአረብኛ ሚዲያን ትልቅ የሆነ እርከን ላይ ያደረሰ በጣም አጋዣችን የሆነ ውድ ወንድማችን ነው። በዚህ አጋጣሚ ኡስታዝ መሐመድ ጣህ ተወኩልን ሁላችንም ልናመሰግነው የሚገባና የኢትዮጵያ ድምጽ ሆኖ በጣም በውስጥ በጣም ብዙ ነገር ሲሰራ የነበረው ወንድማችን ነውና በዚህ አጋጣሚ ፋና ላይ መጥቶ ደግሞ ያቀረበውንም ሐሳብ ሌላ ጊዜ በጣም ረጅም ስለነበረው ፕሮግራሙ ግዴታ መቆራረጥ ስለነበረብኝ ነው በመሐመድ አልዓሩሲ የጀመርኩት ከይቅርታ ጋር ማለት ነው። الإفريقي فتح لنا مؤسسته بينما كانت تغط بعض المؤسسات الإعلامية في نوم عميق. اليوم نحن نشاهد هذه الكوكبة تسير من يا زيه يا وندمي محمد طه توكل قدام سانسا በተለያዩ ዓለማት በጣም ነገሮችን ሁሉ እየዘጋጉብን ፈጽሞ የኢትዮጵያን ድምጽ እንዳናሰማ በጣም ትልቅ የሆነ ጫና በሚፈጥሩብን ጊዜ ወይም በዛ ወቅት ላይ የአረብኛ ቻናል የሆነውን የአልጀዚራን መስኮት በደንብ አድርጎ በማስተካከልና በመክፈት ለእኛ መንገዱን ጥርጊያ መንገዱን በማሳየት ትልቅ ሰው ሆኖልናል ነው የሚለው። በነገራችን ላይ እኔ እንኳን የመጀመሪያ የአልጀዚራ ፕሮግራሜን እንድሰራ ትልቅ የሆነ እርዳታ የረዳኝ የሆነው ወንድሜ መሐመድ ጣህ ተወኩል መሆኑን በዚህ አጋጣሚ ልናገር እፈልጋለሁኝ። ያደፋፈረኝም እሱ ነው። እኔ በአረብኛ ጣቢያ ላይ ቀርቤ ፖለቲካ የሆነ ወይም የአባይ ጉዳይ ላይ ብዙ ተርሞች አሉ በአረብኛ እና እነዛን ነገሮች በሙሉ ምናልባት በደንብ ጊዜ መውሰድ አለብኝ ስል ያን መንገዱን እኛ እናሳያለን ችግር የለውም ቀላል ነው ነገሩ ብሎ አደፋፍሮ የከተተን እሱ ነው። በጣም ትልቅ የሆነ ክብር ይገባዋል። خلفنا بفضل الله وهي تريد أن تصل بهذا البلد وتنهض بهذا البلد إلى أعلى المراتب نشجعهم وندعمهم على ذلك ونؤمن تماما بأن هذه الكوكبة ስለዚህ አሁን ከጎናችሁ ይሄንንም ወንድም መሐመድ ጣህን ተወኩልም እኛም ከጎናችሁ ሆነን ሌሎችንም እንደ ወንድም ኡስታዝ አንዋር እና ሌሎችንም በአጠቃላይ አንድ ላይ ሆነን ከምትፈልጉት ጣራ ላይ እንድትደርሱ ትልቅ እገዛዎችን ለማድረግ ከጎናችሁ ቆመናል ምንም አታስቡ ያለ ነው። التي اليوم تابعت هذه المسيرة ووقفت في هذه المسيرة لترسخ لدى الأجيال القادمة معنى حب الوطن والوطنية سيكون يهم بإيتوبيا إيتوبيانا إيتوبيان فكرا بعربية قانقوا بتلي عربية لم يسموت إن إيتوبيا ويان هنا وجن ليلا قانقوا لما ينقرو لني مسألوش لما لتنو نزيم ليلة ليلور ليلوش بقولوا የኢትዮጵያ ፍቅርን የምንሰብክበት የሆነና በጣም ትልቅ የሆነ እድል መሆኑን እናምናለን። ስለዚህ በዚህም አጋጣሚ ያንን ፍቅራችንን ለኢትዮጵያ የምናወጣበት የሆነ ትልቅ መድረክ አገኘን ነው የሚለው።
يكون لها بإذن الله شأن كبير، لأنها تخدم وطنها بكل صدق وإخلاص وتجرد من المصالح الذاتية الضيق. سلازي تأبابك هنا ويراس بيتشا في اللاغوت واتتاجوه يهيتش چانال ويم يهيتش تابيا كراس كقل كهونو تكما تكموش يتعداي هنا كقل ينت حساب بوت عملكو لا إيتيوبيا ينتننا يهيتوبيا انفكر ياماكلي هنا سفي سرا اندت سربتنا لإيتيوبيا تلك هنا الدل اندت هونو من يالله نوميلو. ولأجل ذلك فأهمية القسم العربي لا تقل أهمية عن باقي القضايا أو باقي الأقسام. أهمية القسم العربي زي هكات أمي يا عربي وسان ينتنا يا عربي أسفل لاجينت كليلو تشوك أنقوى يمي تننس مهونونا بتعم وسان مهونونم لتعم نبات اندت تشلو ويمدقمو لتعم نبات اندمي قبا لأساس بودالو. علينا أن نعلم بأن سد النهضة أطرافه يعني عربية، بعض الأطراف السودان ومصر عربية. يا اندزو يا أباي ونز جار بتهليك تازو تكماتشن جار ينيا يا عربينيا قوانقوا قداي كدنسوم كجبس أنا كسودان جار يتساسرة ونزاتشن يدو نسو لي يمي كتل كمون وانتعرم عند يمي يايزنم نجر تكستوال. ولأجل ذلك علينا اليوم أن نكون أكثر وعلى قدر كبير من المسؤولية، ونحن نخاطب هؤلاء الناس وأخوان إخواننا وأشقائنا في جمهورية مصر العربية وفي السودان. كجبس عندهم كسودان جار بتلي بتعزو يمننا وتأجون مجلج أجمعون نجروش بتأم هلا في النت يا هلا في النتن يا زونا بهلا في النتن بموسر لا يتمسرتو عندهم عدرا لالهن. ونحن نخاطبهم باللسان العربي من أثيوبيا، لا ننزلق إلى بعض من زلقوا إليه، وإنما نر إنيا بنسو قوانقوا براساتشو قوانقوا كزي منبر وين كزي منبر كزي مدرك إننا نقراتشوالن جن النرسو وردو بتعم بزو عندان يالهونو منقدو تشني هيدو باتشو ناكتاتشو تشولو إنيا جن عنهيدم مالتم يو من البعد يتلي عيو ولقزي ندمن سماو يسربونا لعندان دي عنقواشونا لعندان ديم متاتشوالن يمساسلو تنقر يلونا لجن إنيا يانن عينت موردن عن وردم يالنو رفع لهم شعار السلام والمودة والتسامح في هذا كل جزيم يا فكر يا سلامنا يا اندزوم يا بلت جنان باندرا ودلاينا نسال لك شوالا باتك علي كان السوغار بتهازة يا سلام نوم نفلق الله شونجي إلى نفلق صدد. لن أطيل عليكم، لا يفوتني أن أشكر فخامة رئيس الوزراء الدكتور أبي أحمد والذي أتاح الفرصة الكاملة و يعني أبدى اهتمامه الكبير باللغة العربية والمتحدثين بها، فكان من أوائل الدعاة للاهتمام. بزي هاقات عمي منم لألفين يما الفلقة ونقر يا إثيوبيا تكلاي منستري هونوتن دكتور أبي أحمد بعربينيا قوانقوالي تكرت مسدت اللبت يميل أقوام እንዳላቸውና ያንንም እንዳስተጋቡ ስለማቅ በዚህ ላይ የበለጠ እንዲሰሩ ያሰብኩኝ እንደገና ላሳዩትና ላደረጉት ነገርም በጣም ደስተኛ ነኝ። አመሰግን ላመሰግናቸው ወዳለሁ ወይም ፈልጋለሁ። بهذه اللغة العريقة وأفاد بأنها لغة العصر اليوم في እንዲሁም በተለያዩ ንግግሮቻቸው እንደሰማሁት ጠቅላይ ሚኒስትሩ የ ኢትዮጵያ ስልጣኔን የኢትዮጵያን ታላቅነትን ለሌሎች ለማሻገር ትልቅ የሆነ መስመር እንደሆነ የገለጹበትን ሁኔታ ሰምቻለሁ ነው የሚለው። الاستثمار وغيرها من المجالات እንዲሁም በኢትዮጵያ ያሉ የተለያዩ የልማት ስራዎችን ከአረቦች ጋራ ለማስተሳሰርና የበለጠ ጥቅም ለማግኘት በጣም ትልቁ መስመር እንደሆነም አስመረውበታል። أشكر معالي وزير الخارجية سيد قدو اندرقاشو، أشكر معالي وزير الري الدكتور سلاشي بكالي، وكل من كان سببا في الاهتمام بهذه اللغة، كما أشكر السيد ማንኛውም በዚህ በአረብኛ ቋንቋ ላይ ትልቅ የሆነ ፍላጎትንና እንደዚሁም ይህን ፍላጎትን ደግሞ ለማሳካት
منجدون يجمرو يهونوت يوچ قداي منسترو أتو قدو عندارقاتشاو انديهم با إثيوبيا يوهانا يرشان ديهم ويمي مسنون ديهم يا إنرجي منستري يهونوتن أتو دكتور سلاشي بكالن اندازيو لامسجن ودالهون انديهم السلطان با قسى على جهوده وجمعه لهذه الفئة من الشباب العربي المتعطش إلى أن يوصل رسالته بالشكل الذي يتيح له إيصال الحقيقة وإيصال وجهة نظر بلاده عندهم بزيها قطعمي كوجه قدامي منستر بيرو سراتين يكونوا تنات لك مناك تجعوتوت عطو سلطان أباقيسا يا رب إنيا تناغاري سوچن بما تناكر بما موغس عندهم ينسون سبسب بتعم بمبرتاتاتنا عندهم يتليا يو سراوچن كزاقار بتعيزة بمقفات تلك هنا بسرايا ميسر يونو تالك سوناتشونا ساتشونم لامسجن ودالو ساتشون سلامسجن لالف الف اللي ميلو بأونات انيم سلطان مالت وندماتشن اتو سلطان ابا جيسا توا تايل ما تايل سلكاتشون باندي نوم يعني سولن ديهم زاري اندي هينت انتن اندال لباتشو سمتنال سلزي لزا ميرداتشو يهنن لادر قلاتشو هي هي عالي كا تاكلاي منستر بيرو يوتا مقلش عالي كا من دن نوسمو كا وهنا الشا منستر يوتا مقلش عالي عالي بتام دس يميلنا اكتيفي هنا هل جيزي سلكو 24 ساعات مالت بميتشال درجه يعني بامريكا ساعات دهول بتالو ليلوچ كاستراليا مي دهول بتال اندزاو گن هول گيزي ما يتطاطانا اسو انكون بايچيل قوي عند گيزي طبقوين بلو ليلا بوتا دهولو منالبات اناندي سلك راسو بتقرطبت گيزي كراسو سلك كبيتو بكارد يدهول نبرى بتام مياگلگلن ينبرونا بزي اغاطامي نيم يچين دلك لتكمنا لا مسجنا ودالهن شكرا جزيلا لك ويم بتعم بتعم نمسجنا لنا وندمي سلطان أبا جيسا بإثيوبيانا بتلاي بنايل بأبا جودة إلى لا تسرط يا عربي يا سراوج بزو يجرب أنت يوم سوت شالو بزو ما ينجر لاتشو بزو وتن زيبو تلاي علتنا جن لاتشو يالت ترجم لاتشو بتعم بزو وندمو شالو سلزي يا كم جودة يا جيزي جودة منا من هونو ያው የተወሰኑ ወንድሞችን ብቻ ነው የተረጎምነው ከዛ ውጪ ግን በጣም ብዙ እህቶችም አሉ ወንድሞችም አሉ እንዲሁም ብዙ አቅማችን ችሎ ያላቀረብናቸው ሆኑ በህፃናት ደረጃ በድራማ በመናመን ያያረጉ ባላቸው በአቅማቸው በተለያየ መልኩ ይህንን አባይን ወደፊት ሲገፉ ለነበሩ ወንድሞችና እህቶች እንዲሁም ደግሞ ያረብኛን ጉዳይ የበለጠ ትኩረት እንዲያገኝ ስራ ሲሰሩ ለነበሩ በሙሉ ምስጋናችንን በዚያው አጋጣሚ እናቀርብ እንወዳለን العالم والمجتمع العربي نشكرك السيد محمد ونشكر هذه الرسالة القيمة التي وجهت للعالم العربي والأثيوبي أجمع إثيوبيان عندهم ليلو تشنم علامات ليس موت بميشلو يا عربي نيا قوانقوا لن يا لاكربوا لن مكرنا وسانيونا ملئكت كلب لامسجن ودال لهوين ينومي لو وندو ماتشن مشاهدين الكرام في هذه الأيام تحتفل مؤسسة فان الإعلامية بعامها 25 من التألق والتميز والريادة انجدي يا فانا تلفزيون لهاي عم مستعمت سراسي سراي نبرة نو وين برودكاستينج باتك علي من البات بريديو نت ومساس سلوت كزيم هيدت بوهالا بزاري ولت يا عم مستنياو امتاتشو لي يا عربين يان قوانقواج امراو بك ومالتاتشو وتام دستنيان دونو يقلت في عالم الإعلام المرئي والمسموع في إثيوبيا ونتاج ذلك بدأ بثها باللغة العربية كنا معكم من قناة فان الفضائية لقسم العربي يسعدنا ويشرفنا تواجدنا معكم نشكركم على حسن متابعتكم دمتم بخير انجديه يذيه يا رجم جزي عمد سرا وطيتاتشننا سراتشن بعربينيا قوانقوا بهونو ساعات قوامي هنا ስራ እንዲሰራ ሆኖ በዚህ አይነት መልኩ ደስታችንን አብረን በመንገልጽበት ሁኔታ የፋና ቴሌቪዥን በአረብኛ ቋንቋ በጣም ብዙ ወንድሞችና እህቶችን አካቶ በጣም ሰፊ ፕሮግራሞችን ይዞ ብቅ ብሎልናል
يبل ياسنيال بسرات نو بتعم دس بلونال إن كان بزيه باهنو ساعات بتلاي إثيوبيا تشنت تلك هنا كعربو عالم لاي تلك هنا في إتشاع عالم لاي بالتش بتوقت لاي يراس وان دمس إثيوبيا بتلاي بعربو عالم لاي لم يكسته من يوم شجروش ويم دجمو لم يكسته من يوم دس ما يلون جروش بمولو ملس يمست بيت اندزيوم دغمو طرو طرو يهون نغروچنا كينيا كايتوبيا من نغر الله باچو بلن يمناسباچونا ليلوچ طابياوچ لاي ساعات انكون بمن نفغباچو هونيتاوچ لاي يانن هولو يمشفننا بتام تلقي هنا نغرن يمياماطا نغر نو يتكفتهو انغدي باتقالاي يفانا گوداي ይህን ይመስላል እንኳን የፋና ወንድሞቻችን በፋና ብሮድካስቲንግ ይህንን ነገር ለማሳካት ከኋላ ከፊት ከተለያዩ ሁኔታዎች በተለያዩ ባላችሁ አቅም ሁሉ ረድታችሁ ሐሳቡን ከላይ አንስቶ ሐሳቡን ከማፍለቅ ጀምሮ እስከ ተግባራዊ በማድረግ ረገድ ስራ ለሰሩ ወገኖቻችን ወንድሞቻችንና አቶቻችን እንኳን ደስ አላችሁ እንኳን እኛም ደስ አለን በጣም በጣም እናመሰግናችኋለን እንግዲህ በዚህ አጋጣሚ በኔ በኩል እኔም ከፋና ቴሌቪዥን ጋራ ከጎናቸው መሆኔንና በሚፈልጉኝ ነገሮች ሁሉ ከጎናቸው እንደሆንኩኝ በዚህ አጋጣሚ ልገልጽላችሁና በጣም እኔም ከርቀት ላይ ሆኜ ከጎናቸው ሆኜ የሆነ ነገር ማለት ባልችልም እንኳን ነገር ግን በጣም በሐሳብ በልቤ ከነሱ ጋር መሆኔንና ደስተኛ መሆኔን ልገልጽላችሁ ወዳለሁ እንግዲህ በአጠቃላይ ከኔ ጋራ የዛሬው ፕሮግራም ይህን ይመስላል በሌላ ዝግጅት እንደገና እስከማያችሁ ድረስ ለአሁን እዚው ላይ አበቃሁኝ አብራችሁኝ ስለቆያችሁ ያመሰግንኩኝ የአረብኛን ፕሮግራሞችም ሆነ በአባይ ጉዳይ ላይ የሚሰሩ ስራዎችንና መሰል የሆኑ ከዚህ ከኔ መድረክ የሚሰሙት ነገሮች ለሌሎች በማሰማት ሼር በማድረግ ላይክ በማድረግ እንዲሁም የኡስታዝ ጀማል በሽር ቲቪ የሚለውን ወይ ኡስታዝ ጀማል በሽር የሚለውን የዩቲዩብ ቻናል ሰብስክራይብ በማድረግ የበለጠ በዚህ ስራ ላይ ብዙ ነገሮች እንሰራ አግዙን እላችኋለሁኝ አብራችሁን ስለቆያችሁ ያመሰግንኩኝ ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ያአላህ ሰላም እዝነቱና በረከቱ ለሁላችሁም ይሁን ደህና ሁኑልኝ